ایجوکیشن کہ استیں، آ بنیادی ضرورتیں اور آئی ءِ تہا استیں، آئی ءِ سرا انویسٹ کنگ، آئی ءِ سرا کار کنگ، اے استیں شمئے کونسل ءِ و مئے درسینانی ذمہ داری ایں۔ لٹریچر ایں، مئے چونکہ استیں لٹریچر استیں انتہائی ضروری ایں۔ مئے استیں بلوچی ءِ علم و ثقافت و استیں مئے استیں پجار، مئے زبان۔ ما میڈیسن اسٹور استیں انچو خستہ حال بوتا، اودا استیں اے تئی چیئے انتظام ہچ نہ بوتا ٹیمپریچر ءِ مینٹین کنگ ءِ۔ استیں اے صرف نہ تربت ءِ ہاسپٹل ءِ بلکہ اے پوری مکران ءِ مخلوق استیں اے اسپتال ءِ تہا کیت، بلکہ مکران ءَ چہ ڈن کش و کر ءِ استیں آواران ءِ مخلوق ہم پہ علاج ءِ واسطہ ادا کیت۔ اودا باز جاگہ استیں انگت جنازہ گاہ استیں خستہ حال آں، پورا بوتگاں اور آن گراؤنڈ آں، اور آئی تہا یک و دو کاراں شاید استیں اودا کہ مرچی، مطلب آ 90% بوتگاں و یک و دو کارانی استیں 10% باقی آ ہوں ہمیں دو چار روچے تا انشاءاللہ پدا استیں کمپلیٹ باں۔ نوں ما چرا گوستگی سال ءِ اجلاس ءِ، تی بجٹ ءِ استیں کہ مئے اسکیماتاں چہ شمئے دیما ظاہر کنگا چہ بعد نوں نوکیں سال ءِ استیں شمارا گوشی کہ 17 کروڑ روپی ءِ استیں مئے بجٹ ایں کہ ما استیں منظور کنائینن مرچی چدا چہ شمئے دیما پیش کنگا ہاں۔ آئی ءِ تہا استیں، ما کہ پدا مئے کہ سیکٹر باں، مئے کہ کار باں، انشاءاللہ آئی ءِ تہا پدا ما ایجوکیشن سیکٹر ءَ استیں کار کناں، ما ہیلتھ سیکٹر ءَ ہم کار کناں، ما استیں سیوریج و پرچا کہ مئے مینڈیٹری ایں آپ ءِ انخلا آودا ہستیں ما کار کناں۔ اے مئے تئی استیں گریویارڈ آں، آ استیں انتہائی ضرورتیں، اودا مارا استیں کار کنگے، پرچا کہ استیں مئے قبرستان آں، مئے جنازہ گاہ آں، باز جاگہ ما کار کتا، انگا باز جاگہ استیں مارا ضرورت است، چیا کہ اودا استیں ایشانی، اودا باز جاگہ استیں انگت جنازہ گاہ استیں خستہ حال آں، باز جاگہ استیں آہانا کمو مزن کنگے ضرورت ایں، باز جاگہ استیں چار دیواریاں نیست انت تی قبرستان آنا، جیسے شینتوپ ءَ استیں بوتگ، ما نوں کتا، وتی ریسنٹ بجٹ ءِ تہا، کسانیں قبرستانی بوتا تو آئی ءَ را ما اے مئے تہا اے سکت است کہ ما آئی ءَ را استیں چار دیواری مکمل کتا۔ نوں آئی ءَ چہ ابید، مئے استیں اسکولانی سولرائزیشن ءِ کہ ما استیں عمل شروع کتگا، ما کوشش کناں کہ ایشی ءَ را مزید استیں دیما ببراں۔ اے رندی استیں ما چیزی کہ گوستگیں سالا استیں کتا بوتا، چیزی اے سالا استیں ما مزید وتی اسکولانا استیں سولرائز بکناں۔ چیزی استیں ما وتی اسکولانی تہا ایڈیشنل کلاس روم یا استیں مسنگ فیسلٹیز یا استیں دگہ ضرورت استیں وتی اسکولانی بکناں، پرچہ ایجوکیشن کہ استیں آ بنیادی ضرورتیں اور آئی ءِ تہا استیں، آئی ءِ سرا انویسٹ کنگ، آئی ءِ سرا کار کنگ، اے استیں شمئے کونسل ءِ و مئے درسینانی ذمہ داری ایں و ما بحیثیت میئر اے سرپد بی کہ تعلیم ءَ چہ ابید دگہ استیں مارا راہ نیست۔ ہیلتھ آ ہمے پیما کہ استیں گوستیں سالا ما استیں ہیلتھ ءَ ادا کہ ما اسکیم داتگا، تئی، ادا کہ مئے میڈیسن اسٹور بوتا، تئی ڈی ایچ کیو ءَ، اے تربت ءِ شدید گرمیں علاقہ یے، گرمیں وڑیں علاقہ یے کہ اودا استیں ٹیمپریچر کانسٹنٹلی استیں 50 سینٹی گریڈ ءَ چہ برز رو، آ استیں داریگ پوری گرماگ ءَ۔ ادا جبکہ استیں تئی دوائیانا اشد ضرورت ہے کہ آ 26، 28 ٹیمپریچر ءِ تہا استیں مینٹین بہ باں۔ اے مئے میڈیسن اسٹور استیں انچو خستہ حال بوتا، اودا استیں اے تئی چیئے انتظام ہچ نہ بوتا ٹیمپریچر ءِ مینٹین کنگے۔ تو ما گوستگیں وتی بجٹ ءِ تہا اودا شتگ اتاں، وزٹ کتگا، ما ایشی ءَ را محسوس کتگا، گڑا ما اودا استیں سولرائز ہم کو، آئی ءَ را ایئر کنڈیشنائزڈ ہم کو، تاکہ نگی استیں ہما کہ اے سی کہ ما جنگانے آ استیں سولر ءِ سرا بچلاں، اور آ پدا بیٹری ہم داتا بیک اپ ءِ واسطہ، تاکہ نگی ہما ٹیمپریچر کہ استیں گرماگی روچا آ مینٹین بہ بنت، تو اے دوائی کہ اودا ایر باں، اے استیں خراب مہ بنت، تو اے ہما مریض ءَ را کہ استیں سر باں، آئی ءَ استیں علاج بوت بکن۔ نوں اے سالا ہم مئے استیں کوشش بیتی کہ ما پدا اسپتالا کہ انشاءاللہ رواں چاراں، پرچہ ڈی ایچ کیو کہ استیں اے صرف نہ تربت ءِ ہاسپٹل ءِ بلکہ اے پوری مکران ءِ مخلوق استیں اے اسپتال ءِ تہا کیت، بلکہ مکران ءَ چہ ڈن کش و کر ءِ استیں آواران ءِ مخلوق ہم پہ علاج ءِ واسطہ ادا کیت۔ تو ہر غریب ءِ استیں علاج ءِ جاگہ استیں ہما ایں۔ ما کوشش کناں کہ وتی استیں محدود وسائلانی تہا یا گونڈے بہرے وتی کنٹریبیوشن ءَ ما مزید ہیلتھ سیکٹر ءَ اے رندی استیں بکناں۔ آئی ءِ واسطہ استیں پدا ما شما تجاویز یکے دومی ءِ صلاح مشورہ گوں کنن نے۔ او ہمے پیما استیں اسپورٹس ایں، اسپورٹس مئے استیں، مئے معاشرہ ءِ اہم ترین جزانی تہا یکے، مئے واسطہ استیں انتہائی ضروری ایں۔ او اسپورٹس ءَ انشاءاللہ اے رندی استیں ما کوشش کناں کہ استیں مئے جندے کہ ما استیں اودا مئے کہ تئی اسٹیڈیم ایں، اودا استیں ما کوشش کناں کہ استیں ما چیزی کلب بہ بنائیناں تاکہ نگی ہر وھد ءَ کہ ہستے ڈنا چہ ٹیم کاہاں، اسپورٹس مین کہ فٹبال ءِ ہستے کاہاں، آ کہ ہستے ہر وھد ءَ ہستے مختلف جاگہ ءَ آ رواں، ہوٹل ءَ دارائیننتے، مردمانی کرا دارائیننتے، ٹورنامنٹ ما آنی مزنیں خرچ و درچ بیتیں، آہانی ہستے سہولت بہ بیت، تاکہ ہر وھد ءَ ٹورنامنٹ بی، ٹیم کاہاں، آ وت وتی ہمے کلبانی تہا ہستے آنی دارگ ءِ انتظام بہ بیتیں اور آہانا آسانی برسی و چریشیا چہ ہستے ٹورنامنٹ کنگا مئے ہستے کہ اسپورٹس مین آ، آہانا زیادہ انکریجمنٹ برسی۔ واٹر سپلائی ہستے سولرائزیشن ءِ ہستے ساریا ما ہستے یا بہارے کتا بوتا، اے رندی پدا ما کوشش کناں کہ ما ہستے دگہ بہارے بکناں۔ اور لٹریچر ایں، ما چونکہ ہستے لٹریچر ہستے انتہائی ضروری ایں، مئے ہستے بلوچی ءِ علم و ثقافت و ہستے مئے ہستے پجار، مئے زبان، ما بایدیں ہستے آئی ءِ تہا وتی کنٹریبیوشن ءَ بکن۔ ما گوستیں رندا ہم کتا، اے رندی ہم انشاءاللہ پدا ما شمئے صلاح بناہا چہ ہستے پدا اودا کار کنیں۔ تو اے مئے 7 کروڑ ہستے بجٹ ما شمئے دیما پیش کتا، باقی تجاویزاں ہستے پروپوزلاں ما شما چونکہ ساریا چدو پیش یکی دومی صلاح بناہا ہستے کتگنے، ما شما پدا زورنے، آ پروپوزلاں شما پدا کارے جمع کنے انشاءاللہ۔ او ما ہستے جلد سے جلد کوشش کناں ایشاں پدا دیم بدیاں ہستے منظوری واسطہ۔ و اے کہ ہستے مئے کار باں ایشاں پدا تیزی گوما ما شروع بکناں، نو آہانا ہستے اختتام پذیر بکناں۔ مہربانی واجہ۔